بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، يىللاردىن بۇيان داۋام قىلىۋاتقان بۇ پروگراممىمىزدا خىلمۇ خىل تېمىلاردا، خىلمۇ خىل ساھەلەردە، شۇ ساھەنىڭكى ئىلىم ئەھلىلىرىنى، مۇتەخەسسىسلىرىنى تەكلىپ قىلىپ، ۋاقتى-ۋاقتىدا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن ئېلانىمىزدا بەرگەندەك، قانداق كۈنلەردە تۇرۇۋاتىمىز دېگەن شەكىلدە بىر ئېلان بەردۇق. ئەلۋەتتە، بۇنى كۆرگۈچىلىرىمىز، بۇنى ئوقۇغانلار ھەر خىل شەكىلدە ئويلىشى مۇمكىن. ئەمما لېكىن بۈگۈن ئەمدى، لېكىن ئۇستاز بۈگۈنكى مېھمىنىمىزنى كۆرۈپ، ئەلۋەتتە، دىنىي بىر پروگرامما بولغانلىقىنى ھەم ئويلايدىغانلار بولىدۇ. چۈنكى بىز بۈگۈن مۇسۇلمانلارنىڭكى ئۇلۇغ كۈنلىرىدىن بولغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزلەرگە مۇشۇ نۇرغۇن ئۇنىڭ بىلەن بولغان ئارىمىزنى ئوڭشىۋېلىش، ھەر خىل ئىبادەتلەرنى پەزىلەتلىك كۈنلەردە قىلىپ، ئۇنىڭ بىلەن ئۇنىڭغا يېقىنلىشىش ۋاسىتىلىرىنى خىلمۇ خىل شەكىلدە ھەپتىنىڭ ئىچىدە جۈمەنى قىلغاندەك، ئايلارنىڭ ئىچىدە رامىزان ئېيىنى قىلغاندەك، مۇشۇنداق پەزىلەتلىك كۈنلەرنى ئاتا قىلغان مۇسۇلمانلارغا. بۈگۈن بولسا بىز ئۇلۇغ كۈنلەرنىڭ بىرى بولغان زۇلھەججىگە، زۇلھەججىنىڭ پەزىلەتلىك 10 كۈنىگە كىرگەنلىكىمىز ئۈچۈن، قانداق كۈندە تۇرۇۋاتىمىز، قانداق كۈنلەردە تۇرۇۋاتىمىز دېگەن ئاساستا ئېلان بەرگەن بولدۇق. بۇ كۈننىڭ پەزىلىتى، بۇ كۈندە قىلىنىدىغان ياخشى، گۈزەل ئەمەللەر، ئاللا ياخشى كۆرىدىغان. بۇنى پاراڭلىشىشقا تىرىشىمىز. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز، ھەممىڭلار تونۇشۇپ بولغان ھۆرمەتلىك ئۇستاز، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى مۆتىۋەر ئۆلىمالىرىدىن ئاتاۋۇللا خەلپىت ھاجىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ھەر بىر قايسىڭلارغا رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندا تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار پىكىر تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا باشلاپ كەتسەك، ھۆرمەتلىك ئۇستاز، يۇقىرىدا دېگىنىمدەك شۇنداق بىر گۈزەل پەزىلەتلىك كۈنلەرگە بۈگۈندىن ئېتىبارەن كىرگەن بولدۇق. زۇلھەججە ئېيىنىڭ 10. ئالدى بىلەن مۇشۇ، بۇ پەزىلەتلىك 10 كۈن قانداق كۈن؟ بۇ ھەقتە بىر قىسقىچە چۈشەنچە بىلەن باشلىغان بولساق. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. بۇ بۈگۈنكى كۈنلەر، تارىخ ئېتىبارى بىلەن ئالساق، 1443-يىلى 12-ئاي، زۇلھەججە ئايىنىڭ بىرىنچى كۈنىسىگە كىردۇق بۈگۈن. خوش. زۇلھەججە ئاي بىزنىڭ ئىسلامدا 12-ئاينىڭ ھېسابلىنىدۇ. ئەمدى ئالدىمىزغا كىرىدىغان ئاي زۇلھەججە كەتسە مۇھەررەم، 44-يىلى، 1444، بىرىنچى ئاي قەدەم ئاتىمىز. ھازىرقى ئاي 1443-يىلى 12-ئاي بولغان زۇلھەججىگە بۈگۈن 1 بولدى. خوش. كۈن تارىخ ئېتىبارى بىلەن مۇشۇ. بىزنىڭ ئىسلام تارىخىمىز شۇنى ئىسپات، شۇنى ئاساس قىلىدۇ. ئەمدى زۇلھەججە ئاي دېسەك، ئۇ قانداق ئاي؟ قانداق ئاي دېسەك، بىزنىڭ ھۆرمەتلىك ماكان، ھۆرمەتلىك زامان بار. چۈنكى زامانمۇ ئاللاھنىڭ، پۈتۈن يەر شارى ۋە ئاسمان پىلانېت ماكانلار ھەممىسى ئاللاھنىڭ. ئاللا خالىغان نەرسىنى ھۆرمەتلىك قىلىدۇ، خالىغان نەرسىنى خار قىلىدۇ. خالىغاننى ئېزىز قىلىدۇ، خالىغاننى باي قىلىدۇ، خالىغاننى نامرات قىلىدۇ. پۈتۈن ھوقۇق بىلكۈللى ئاللادا. شۇنىڭ ئۈچۈن ئاللا بەزى ماكانلارنى بەزى ماكانلاردىن ئەپزەل قىلدى. مەسىلەن، يەر شارىنىڭ ئىچىدە ئومۇمىي ماكانلارنىڭ ئىچىدىن قانداق بىر رايوندا ئاللاغا سەجدە قىلىدىغان ئىسلام مەسچىتى بولسا، بۇ مەسچىت پۈتۈن شۇ يۇرتتىكى ماكانلارنىڭ ئەڭ ئەپزىلى ھېسابلىنىدۇ. خوش. ئەمدى پۈتۈن قىتئەلەر، ئومۇمىي يەر شارىدىكى مەسچىتلەر ئىچىدىن ئەڭ ئەپزەل قىلىنغان مەسچىت مەسجىدىل ھارام، مەككەتۇل مۇكەررەمىدىكى، مەسجىدىل نەبى، مەدىنە مۇنەۋۋەرىدىكى، مەسجىدىل ئەقسا. بۇ ئۈچ مەسچىت دۇنيادىكى پۈتۈن مەسچىتلەرنىڭ ئەڭ ئەپزىلى. مانا مەسچىتتىن ئىبارەت ماكاننىڭ ئەپزىلى بۇ ئۈچ. ھەر بىر ماكان، بازار بولامتۇ، ئۆي بولامتۇ، شۇ ماكاننىڭ ئەپزىلى، شۇ ماكاننىڭ ئۆزىدە ئاللاغا سەجدە قىلىدىغان مەسچىتلەر. ھەتتا بىزنىڭ بەش ئېغىز ئۆيىمىز بولسا، بەش ئېغىز ئۆيدىن بىر ئۆينى ئۆيىمىزگە جامائەت مېھمان بولاپ كەپ قالسا يا بالا-ۋاقىلىمىز، ئائىلىمىز بىلەن ناماز ئوقۇيدىغانغا تەييارلاپ قويساق، ئاشۇ بىر ئۆي قالغان بەش ئۆينىڭ ئىچىدىكى ئەڭ زىننىتى، ئەڭ گۈزىلى، ئەڭ ئەۋزىلى ھېسابلىنىدۇ. خوش. شۇڭا ماكان، زامان، ماكان جەھەتتە يۇقىرىقىدەك قىسقارتتۇق. ئەمدى زامان جەھەتتە ئالساق، ئاللاھ ئەززە ۋە جەللە ئەشھۇرۇل ھۇرۇم دەپ ھۆرمەتلىك تۆت ئاينى بېكىتتى. بۇ ئايلارنىڭ ئىچىدىن يەنە ئەۋزەل، ئەڭ كۈچكە ئىگە بولغان ئاي ھەج ئايلىرى ھېسابلاندى. رامىزان ئېيى ھېسابلاندى. ئەمدى رامىزان ئېيى ئەشھۇرۇل ھۇرۇمدىن ئەمەس، بىز ئۈممىتى مۇھەممەدكە مەخسۇس ھۆرمەتلىك ئاي دەپ ھېسابلانغان تۆت ئاي بۇرۇنقى ئۈممەتكىمۇ بار، بىز مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىگىمۇ بار. ئەمما ماۋۇ رامىزان ئېيى بىز ھەزرىتى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىگە خاس ئالاھىدە بېرىلگەن بىر ئاي. بۇمۇ ئەڭ پەزىلەتلىك بىر زامان. خوش. ئەمدى ھازىرقى زۇلھىججە ئېيىمىز، بۇمۇ ئەڭ پەزىلەتلىك بولغان بىر ئاي. بىرىنچىدىن، رامىزان ئېيىدا روزىدىن ئىبارەت ئىسلام تۈگۈرۈكلىرىنىڭ بەش ئەركانىنىڭ بىر پەرز بولغان روزا ئىبادىتىنىڭ زامانى رامىزان. ما زۇلھەججە ھەجدىن ئىبارەت ھەم جان بىلەن، ھەم مال بىلەن تىرىشىپ، نەچچە كىشى جېنىدىن ئايرىلىپ قىلىدىغان بىر ئىبادەت، ھەج ئىبادىتى. مانا بۇنىڭغا مال كېتىدۇ، ھەم جان، ھەم بەدەن كېتىدۇ، كۈچ كېتىدۇ. مۇشۇ ئىبادەتنى ئادا قىلىدىغان، بىر پەرزنى ئادا قىلىدىغان بىر زامان بولغاچقا، زۇلھىججە ئېيى باشقا ئايلاردىن ئەۋزەل بولدى. شۇڭا رامىزان ئېيى روزا پەرزىدىن كېيىن كەلگەنلىكى ئۈچۈن ئەۋزەل، زۇلھەججە بۇنىڭ ئىچىدە ھەج ئىبادىتى ئادا قىلىنغانلىقتىن ئەۋزەل. بۇنىڭ يەنە بىز بۇ ئاي ناھايىتى پەزىلەتلىك ۋە شەرەپلىك ئاي. شۇنىڭ ئۈچۈن بىز خەلقىمىزنى، مىللىتىمىزنى، مۇشۇ نەسىھەتنى ئاڭلىغان كىشىلەرنىڭ ھەممىسىنى قاتتىق تىرىشىپ ئەمەل قىلىشقا، تىرىشىپ ۋاقىتنى غەنىيمەت پۇرسەت بىلىشكە چاقىرىمىز. چۈنكى ئاللاھ ئەززە ۋە جەللە قۇرئانى كەرىمدە، ۋەل فەجرى ۋە لەيالىن ئەشرى. قەسەم قىلىمەن، 10 كۈن بىلەن قەسەم قىلىمەن دېدى. خوش. ئەمدى بۇ 10 كۈن، 10 كېچە كۈندۈز بىلەن جانابى ئاللاھ قەسەم قىلدى. رامىزاننىڭ ئاخىرقى 10، ئۇمۇ ئەۋزەل، زۇلھىججىنىڭ ئىچىدىكى 10 كۈنمۇ ئەڭ ئەۋزەل. ھەر ئىككىلىسى ئەۋزەل. بۇنىڭ قانداق پەرقى بار دېسەك، رامىزاننىڭ ئاخىرقى 10نىڭ كېچىسى، ما بىز تۇرۇۋاتقان زۇلھىججىنىڭ 10 كېچىسىدىن، رامىزاننىڭ ئىچىدىكى ئاخىرقى 10 كېچە ئەۋزەل. كۈندۈزى رامىزاننىڭ كۈندۈزى بولغان ئاخىرقى 10دىن زۇلھىججىنىڭ ئاخىرقى 10نىڭ ما كۈندۈزلىرى ئەۋزەل. خوش. شۇ سەۋەبتىن بىزنىڭ بۇ زۇلھىججىنىڭ ئاخىرقى 10نىڭ، مۇشۇ زۇلھىججىنىڭ بېشىدىكى مۇشۇ 10 كۈنىمىز ناھايىتى ئەۋزەل بولغان كۈنلەر. كۈندۈز ئېتىبارى بىلەن رامىزاننىڭ ئاخىرقى 10دىنمۇ ئەۋزەل. كېچە ئېتىبارى بىلەن رامىزاننىڭ ئاخىرقى 10ى ئەۋزەل، كۈندۈز ئېتىبارى بىلەن مۇشۇ زۇلھەججىنىڭ 10 كۈنىسى ئەۋزەل. ئۆلىمالار ئىككى پەزىلەتلىك بۇ 10 كۈننى مۇشۇنداق ھالەتتە پەرقىنى بايان قىلغان. شۇڭا سەلەپى سالىھ ئۆلىمالىرىمىزنىڭ ھەممىسى رامىزاننىڭ ئاخىرقى 10دىمۇ پەيغەمبىرىمنىڭكى ئالاھىدە دىققەت قىلىپ كۆڭۈل بۆلگەنلىكتىن ھۆرمەتلىگەن ئۈچۈن رامىزاننىڭ ئاخىرقى 10نى غەنىيمەت بىلىشكە بىر-بىرىنى چاقىردى. ئەمدى سەلەپى سالىھ ئۆلىمالىرىمىز يەنە مۇشۇ رامىزاننىڭ، زۇلھەججىنىڭ بېشىدىكى 10 كۈننى رامىزاننىڭ ئاخىرقى 10 كۈن قانداق مۇسۇلمانلار ئەھمىيەت بەرگەن بولسا، خوش. ما زۇلھەججىگە 10غا شۇنداق ئەھمىيەت بېرىش كېرەك، شۇنداق كۆڭۈل بۆلۈش كېرەك دەپ پۇرسەتنى غەنىيمەت بىلىش ھەققىدە ئالاھىدە تەۋسىيە قىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىسىدىن باشلاپ بۈگۈنكى كۈنگە قەدەر كەلگەن پۈتۈن ئەھلى ئىسلام ئۆلىمالار، سۇلھالار ھەممىسى پەيغەمبىرىمنىڭ ھەدىسلىرىغا ئەمەل قىلغانلىق سەۋەبتىن بۇ 10 كۈننى قەدىرلەپ كەلدى. بىزمۇ مىللىتىمىزنى بۇ 10 كۈندە ئىنتايىن قەدىرلەشكە چاقىرىمىز. خوش، خوش. كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئىنشائاللا، دېگەنلىرىدەك، بۇ پەزىلەتلىك 10 كۈننىڭكى قەدىر-قىممىتىنى بىلىپ ئۆتكۈزىدىغانلارنىڭكى جۈملىسىدىن قىلسۇن. خەلپەت ھاجىم، ئەمدى مۇشۇ پەزىلەتلىك كۈنلەردە ئەڭ ياخشى ئەمەللەر، ئاللاھقا ئەڭ بىزنى يېقىنلاشتۇرىدىغان، ئاللاھ ياخشى كۆرىدىغان ئەمەللەر قايسى؟ بۇلار ھەققىدە بىر ئاز بىر سۆز قىلغان بولساق. ئەمدى ئاللاھ ئەززە ۋە جەللە بىزلەرگە «ۋەلىللاھى ئەلەنناسى ھىججۇل بەيتى مەن ئىستەتائە ئىلەيھى سەبىلا» دېدى. بۇ 10 كۈننىڭ ئىچىدە ھەج ئەمىلىنى قىلىش بىزگە پەرز قىلىنغان. باشقا چاغدا قىلغىلى بولمايدۇ ھەجنى. شۇنىڭ ئۈچۈن بۇ 10 كۈندە قىلىدىغان ئەمەلنىڭ ئەڭ ئەۋزىلى قايسى دېسەك، ھەج. ئەمدى ھەجنى، ھەج قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن ئۇلۇغ ھەرەم بەيتۇللاغا ھازىر تەييار بولۇۋاتىدۇ، كېلىۋاتىدۇ. بۇ 10 كۈن ئىچىدە قىلغان ئەمەلنىڭ ئەڭ ئەۋزىلى ئاشۇ پەرز ھەجدىن ئىبارەت. خوش. ئاندىن كېيىن ئومۇميۈزلۈك ھەجگە كەلمىگەن، بىزدەك ھەجگىدىن ئايرىلىپ قالغان، مۇنداق ھالەتتىكى ھەجگە قاتناشمىغان مۆمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن بىز بۇ كۈنلەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ 10 كۈن ھەققىدە نېمە دېدى دېسە، فأكثروا فيهن من التسبيح والتكبير والتحميد دېدى. بىز بۇ چاغقىچىدىن ئاللا ئەززە ۋە جەللەگە نامازلاردىن كېيىن ۋە بەزى ۋاقىتلاردا تەكبىر، تەسبىھ ئوقۇغان بولساق، ما 10 كۈندە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالاھىدە تەسبىھ ئېيتىشقا، تەكبىر ئېيتىشقا، ھەمد ئېيتىشقا بۇيرۇدى. شۇڭا بۇ 10 كۈننىڭ ئۆزىدە ھەمدىلەرنى كۆپ ئوقۇش، تەسبىھلەرنى كۆپ ئوقۇش، زىكىرلەرنى كۆپ ئوقۇش، بۇ چاغقىچىدىن ئوقۇپ كەلگەن زىكىردىن جىقراق، بۇ چاغقىچىدىن كېيىن ئوقۇپ كەلگەن تەسبىھتىن كۆپراق، بۇ چاغقىچىدىن قىلغان ئەمەللەردىن كۆپراق قىلىش. بۇنى بۇ زىكرى. نېمە ئۈچۈن زىكرىنى بۇنداق دەيمىز دېسە، ئاللا قۇرئانى كەرىمدە، ويذكروا اسم الله في أيام معلومات. بىز بەندىلەرنىڭ مۇشۇ مەلۇم كۈنلەردە ئاللانى زىكىر قىلىشى ئۈچۈن، بىز بۇ كۈنلەردە ھەجدىن ئىبارەت ئەمەلنى، ھەج قىلىشنى، نۇرغۇن ۋەھىيلارنى بىز نازىل قىلدۇق. شۇ جەھەتتىن بۇ بەندىلەر مۇشۇ كۈنلەرنىڭ ئۆزىدە ئاللانى زىكىر قىلسۇن دەگلىك. بۇ مەخسۇس ئايەتتە مۇشۇ ئەييامى مەلۇمات دېدى. ئەييامى مەلۇمات دېگەن قايسى دېسە، جۇمھۇر مۇپەسسىرلەر، كۆپ سانلىق مۇپەسسىرلەر نېمە دەپ تەپسىر قىلدى دېسە، زۇلھىججىنىڭ 10 كۈنى دەپ تەپسىر قىلدى. خوش. شۇنىڭ ئۈچۈن بۇ زۇلھىججىنىڭ 10 كۈنىسىدە ئاشۇ ئايەتنىڭ ھۆكمىگە ئاساسەن ئاللانىڭ زىكرىنى كۆپ زىكىر قىلىش كېرەك. ئاللانىڭ ئىسىملىرىنى، سىپاتلىرىنى، تىلاۋىتى قۇرئان، تەسبىھ، تەكبىر ھەمدە، دېمەك، تەزكىيەتۇن نۇفۇس، ئۆزىمىزنىڭ قەلبىمىزنى ئاللاغا يېقىنلاشتۇرۇش، قەلبىمىزنى يورۇتۇش، قەلبىمىزنى ئاقارتىشتىن ئىبارەت بۇ ئىبادەتلەرنى كۆپ قىلىش. چۈنكى نەس بىلەن سابىت. ئىككىنچىسى، بۇ كۈنلەردە قىلىدىغان، 10 كۈننىڭ ئىچىدە قىلىدىغان ئەمەل، مەسىلەن، 10-كۈنىسى ھەممىمىز قۇربانلىق قىلىمىز. شۇ جەھەتتىن بۇ قۇربانلىق قىلىش ئاللا يولىدا مالدىن بىرنى زەبىھ قىلىپ، ئۆزىمىز، مېھمانلىرىمىز ۋە ئاجىزلىرىمىز ئورتاق ھالەتتە بىر-بىرىمىزنىڭ ئۆزىگە خەير-ئېھسان، مەنپەئەت يەتكۈزىدىغان بىر كۈن. شۇ ۋاقىتتا ئاللا ئۈچۈن بىز ئەڭ، بىر يىلنىڭ ئىچىدە ئۆزىمىز ئاز ئوزۇقلانساقمۇ، نۇرغۇن تەييارلىق قىلىپ بىر مالنى بېقىپ چوڭىتىمىز، بىز ۋەتەنلىرىمىزدە بولساق. ياكى ھازىرقى ۋاقىتلاردا بازاردىن سېتىۋالىمىز، ئاي مالنىڭ قېنىنى ئاقتۇرۇش. خوش. مالنى ئاللا يولىدا قان تۆكۈپ، مالنىڭ ئۆزىنى ئاقتۇرۇپ، قۇربانلىق ئېتىشتىن ئىبارەت بۇ ئەمەل ناھايىتى ئەۋزەل بولغان ئەمەللەرنىڭ قاتارىدىن. شۇڭا تەسبىھنى كۆپ ئوقۇش، زىكرى ھەمدىلەرنى كۆپ ئوقۇش، ئاللا يولىدا مال زەبىھ قىلىشقا كۈچى يېتىدىغانلار، كۈچى يەتمەيدىغانلارغا لازىم ئەمەس، ۋاجىپ ئەمەس. كۈچى كۆپرەك يېتىدىغانلار باشقىلار ياردەملەشسە بولىدۇ. كۈچى يېتىدىغانلارنىڭ ھەممىسى ئاللا يولىدا قۇربانلىق قىلىش. بۇ ئەمەللەر بۇ كۈنلەردە ئەۋزەل. خوش. يەنە شۇنىڭدەك بۇ كۈنلەردىكى ئەۋزەل ئەمەللەر قايسىسى؟ روزا. مەسىلەن، بۈگۈن زۇلھەججىنىڭ بىرىنچى كۈنىسىدىن تارتىپ روزا، ئىككىنچى كۈنىسى، ئۈچىنچى كۈنىسى روزا، تۆتىنچى كۈنى روزا تۇتۇش. لېكىن ئەڭ روزىنىڭ مۇھىمىنىڭ مۇھىمى قايسى كۈنى دېسە، ئەرەپە كۈنىسى. ئەرەپات كۈنىسى. ئەرەپات كۈنىسى، توققۇزىنچى كۈنىسى. مەسىلەن، بىزگە ھازىر ما يىلدىكى ئەرەپات كۈنىسى جۈمە كۈنى بولىدىكەن. ما يىل بىز مۇئمىنلارغا ئاللانىڭ چوڭ پەزلى ئۈمىد قىلىنىدۇ. ناھايىتى ئاللانىڭ تەرىپىدىن بىر رەھمەت تۆكۈلىدۇ دەپ ئويلايمەن مەن. خوش. نېمىشقا بۇ كۈنلەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر رەھمەتنىڭ ئۆزىدە ئۈمىد قىلىنىدىغان بۇنداق ھالەتتىكى بولغان كۈنلەر بۇ دېسەك، بىزنىڭ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەججەتۇل ۋادادا ھەج قىلغان بۇ يىلىسىمۇ جۈمە كۈنلۈكتە نېمە بولغان؟ ئەرەپات بولغان. خوش. جۈمە كۈنلۈكتە ئەرەپات بولغاندىن كېيىن، بۇ جۈمە كۈنلۈك بىزنىڭكى ئەھلى ئىسلامغا ئاللا قىلىپ بەرگەن بىر چوڭ بىر بايرام. ئەڭ خەزىنە، ئەڭ بايلىق، ئەڭ رەھمەتلىك، ئەڭ بەرىكەتلىك ئاھىنداق بىر كۈن. شۇ كۈننىڭ ئۆزىدە ئەرەپات كۈنىسى بىللە كېلگەنىدى. پەيغەمبىرىمنىڭ ھەججىسى شۇ بولغان. خوش. ما يىلمۇ شۇ ئەرەپات كۈنىسى جۈمە كۈنىسى بولىدىكەن. شەنبە كۈنى ھېيت كۈنىمىز بولىدىكەن. جۈمە كۈنى ئەرەپات كۈنىسى بولىدىكەن. ئەمدى جۈمە كۈنى ئەرەپات بولسا، مۇشۇ كۈننىڭ ئۆزى بىزگە نىسبەتەن روزا تۇتماقلىقىمىز ئۆتەپ كەتكەن بىر يىلدىكى كىچىك گۇناھلارغا كەپپارەت، كېلەچەكتىكى تېخى بىز قىلمىغان، كېلەرگىچە بولاپ قالىدىغان كىچىك گۇناھلارغا كەپپارەت دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. يەۋمى ئەرەپات كۈنىدە روزا تۇتۇشنى سۆزلەپ، ئەھتەسىبۇ ئەلەللاھ، مەن ئاللاھ ئەززە ۋە جەللىدىن شۇنى ئۈمىد قىلىمەنكى، ئەن يۇكەففىرە سەنەتەل مادىيە ۋەل قادىم. ئۆتەپ كەتكەن بىر يىل، كېلەچەكتىكى بىر يىلنىڭ گۇناھىغا كاپپارەت بولۇشىنى مەن ئاللادىن ئۈمىد قىلىمەن دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. شۇنىڭ ئۈچۈن بىرىنچى كۈندىن تارتىپ تۇتالايدىغانلىرىمىز قانچىلا تۇتۇشىمىز لازىم. ئەمما بىز ئەڭ غەنىيمەت بىر چىڭ تۇتىدىغان كۈنىمىز، ئاشۇ توققۇزىنچى كۈنىسى، ئەرەپات كۈنى. ئەرەپات كۈنىسى، ئەتە ھېيت نامىزى ئوقۇتىمىز دېگەن كۈنلۈك، شۇ ئەرەپات كۈنلۈكنىڭ ئۆزىدە روزا تۇتسا، 2 يىللىق ھالەتتىكى كىچىك گۇناھلارغا كاپپارەت بولىدۇ. ئەمما ھەج قىلىۋاتقانلارنىڭ ئۆزى تۇتماسلىقى ئەۋزەل. ئەمما ھەجگە قاتناشمىغانلارنىڭ روزا تۇتماقلىقى بارلىق باشقا چاغلاردا تۇتقان روزىدىن نەچچە ھەسسە زىيادە ئەۋزەل پەزىلەتكە ئىگە. شۇنىڭدەك، ئەمدى بىزگە نىسبەتەن ھېيتلاردا مېھمانلىرىمىز بولىمىز ئەمدى. ھەج قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز تېخى سافا مەرۋىگە كىرىپ، پەرز تاۋاپ، ئىپازەت تاۋاپلىرىنى قىلىپ بولاپ، يەنە مىناغا چىقىپ كېتىپتۇ. مىنادا يەنە 3 كۈن تۇرىدۇ ئەيەردە، يا 2 كۈن تۇرىدۇ. شۇ تۇرغان جەريانلىرىدا شۇ كۈنلەر ناھايىتى ئەۋزەل كۈنلەر، ھېيت كۈنلەر. شۇڭا ھېيت كۈنلەردىمۇ بىز مۇشۇ ھەج قىلمىغانلىمۇ غەپلەت ئۆتەپ قالماسلىقىمىز لازىم. شۇ 12-سى، 13-سى، 11 ھېيت كۈنلەر ھاجىلىرىمىز تېخى مىنادىن چۈشمەي، شەيتانغا تاش ئېتىش، تەكبىر ئوقۇش، مۇشۇ پائالىيەتلەر بىلەن بولۇپ ھەممىسى ئاشۇ تاغدا ياتىدۇ. شۇ جەھەتتىن بۇ كۈنلەر ناھايىتى ئەۋزەل كۈنلىرى. بۇنىڭغا يەنە ياندىشىپ، توققۇزىنچى كۈنىسى ئەرەپات كۈنىسى بولسا، سەككىزىنچى كۈنىسى يەۋمۇت تەرۋىيە. ئۇ ئاشۇ نېمىگە چىقىدىغان كۈنىمىز ئەمدى، مىناغا. مىنادا بىر كۈن تۇرۇپ، ئەتىسى ئەرەپاتقا بارىدىغان گەپ. شۇڭا بۇ سەككىزىنچى كۈنىسىمۇ ھاجىلىرىمىزنىڭ ھەممىسى شۇ مىناغا چىقىپ، تاغدا ئاپئاق ھالەتتە ئۆزىنىڭ ئاشۇ ئېھراملىقى بىلەن تۇرۇپ، چوڭ كىچىك بىر-بىرىنىڭ ئۆزى ئاشۇ ئىبادەت بىلەن مەشغۇل بولۇۋاتقان كۈن. شۇ ئۇ كۈنلەرمۇ ئەتە ئەرەپات دېگەن كۈنىسى، ئەرەپات كۈنىسىنىڭ ھۆرمىتىدىن ئەۋزەل بولغان كۈن. خوش. شۇ سەۋەبتىن سەككىزىنچى كۈنلىرى، يەتتىنچى كۈنلىرى، توققۇزىنچى كۈنلىرى بىز ئاشۇ روزا تۇتۇشنى ئەڭ چوڭ ئىبادەت دەپ بىلىشىمىز لازىم. ناھايىتى مۇھىم بىلىشىمىز لازىم. بۇ ھېچقانداق دۇنيالىق ئىشلىرىمىزغا تاقاشمايدۇ روزا. ئەمما ھەممىسى في سبيل الله. ئۇ كۈنلەردە تۇتقان نەپلى روزىنىڭ سەۋەبى بىلەن پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دېدى: من صام يوما في سبيل الله. بىر كۈن بىر ئادەم ئاللا رىزاسى ئۈچۈن روزا تۇتقان بولسا، نەپلى روزا، ئاللا ئۇ ئادەم بىلەن جەھەننەمنىڭ ئوتتۇرىسىنى بىر رىۋايەتتە 70 يىللىق، بىر رىۋايەتتە 40 يىللىق، بىر رىۋايەتتە 500 يىللىق ئاللا جەھەننەمدىن ئاراقلاشتۇرۇشقا پايدىسى بار دەيدۇ. شۇڭا بۇ بىر يىلنىڭ ئىچىدىكى كۈنلەرنىڭ ئەڭ ئەۋزەل كۈنلىرى قەدەم ئالغان كۈنلەر بولغاندىكىن، چوقۇم بىز بۇ شۇ كۈنلەرنىڭ ئۆزىدىكى ئەرەپات كۈنلىرى، سەككىزىنچى كۈنىسى، يەتتىنچى كۈنلىرى، بۇ كۈنلەردە تا ئەتە بۈگۈندىن تارتىپ روزا تۇتۇشتىن ئىبارەت بولغان ئىبادەت، رىياسىز بولغان بىر ئىبادەت بۇ. ھېچكىم بىلەلمەيدىغان بىر ئىبادەت. بۇ ئىبادەت بىلەن قەلبىمىزنى پاكلىۋېلىشىمىز لازىم. دېمەك، ئەمدى بۇ كۈنلەرنىڭ ئۆزىدە يەنە نېمە ئىش قىلىمىز؟ بۇ كۈنلەرنىڭ ئۆزىدە نېمە ئىش قىلىمىز دېگەندىكىن، بۇنىڭ ئىچىدە تەكبىر بار. خوش. تەكبىر ئېيتىدىغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىمۇ ھەم تەكبىر ئوقۇدى، باشقىلار تەكبىر ئوقۇدى، ھەتتا ئەبۇ ھۇرەيرە ۋە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇمالارنىڭ ئۆزىمۇ ئاشۇ بازارغا چىقسىمۇ تەكبىر ئوقۇدى. ھەتتا چېدىرلىرىنىڭ ئىچىدە تەكبىر ئوقۇدى. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، لا ئىلاھە ئىللاللاھۇ، ۋەللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ۋەلىللاھىل ھەمدۇ. ئەمدى ئۇ تەكبىرنىڭ نۇسخىلىرى بىر نەچچە خىل. خوش. مەسىلەن، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەپ ئۈچ قېتىم دەپ بولاپ، لا ئىلاھە ئىللاللاھۇ، ۋەللاھۇ ئەكبەر دەپ ئوقۇيدىغان تەكبىر بار. بىز ئىككى قېتىم ئوقۇپ كۆنەگلىك ۋەتەنلىرىمىزدىن تارتىپ. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، لا ئىلاھە ئىللاللاھۇ، ۋەللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ۋەلىللاھىل ھەمدۇ. مانا مۇشۇ تەكبىرلەر. بۇ تەكبىرنى ئەڭ جىق ئوقۇشىمىز لازىم. شۇ ئاللاھ تائالا، يا ئەييۇھەل مۇددەسسىر، قۇم فەئەنزىر، ۋە رەببەكە فەكەببىر. بىرىنچى كۈندىن باشلاپ. بىرىنچى كۈندىن باشلاپ. شۇڭا تەكبىر ئىككى قىسىم. مۇتلەق، مۇقەييەد دەپ ئاتىلىدۇ. مۇقەييەد دېگىنىمىز بەلگىلەپ قالغىلى، زىيادە قىلىۋالغىلى بولمايدۇ، كام قىلىۋالغىلى بولمايدۇ. ئۇ قايسى دېسە، ئەتە ھېيت نامىزى ئوقۇيتمىز دېگەن، يەنى ئەرەپات كۈنىسى ئەتىگەندىن تارتىپ، ھېيتنىڭ ئۈچىنچى كۈنىسى، تۆت كۈنلۈكنىڭ ئۆزىدە بەشتىن 20 تەكبىر بولسا، ھېيتنىڭ تۆتىنچى كۈنىسى ناماز ئەسىرگىچە ھەر پەرز نامازنىڭ كەينىدە تەكبىر ئوقۇش. بۇ تەكبىر 23 تەكبىر بولىدۇ. بۇ پەرزدىن كېيىن بۇ 20 تەكبىرنى 23 تەكبىرنى ئوقۇش پەرزى مۇقەييەد. ئۇ ۋاقىت ئاشۇنىڭغا نېمە قىلىنغانلىق دېمەكچى. بېكىتىلگەن. بېكىتىلگەن. بېكىتىلگەن تەكبىرلەر، بۇ تەكبىرلەرنىڭ ھۆكمى ۋاجىپ. بۇنى ئوقۇش ناھايىتى زۆرۈر ئەمدى. ۋاجىپ دېگەنكەنمىز، ناھايىتى مۇھىم دېگەننى بىلدۈرىدۇ. خوش. 23 تەكبىر. 24 بولمايدۇ، 22 بولمايدۇ، زادى 23. بۇ 23 دانە پەرز نامازدىن كەينىدە ئوقۇلىدۇ. ئەمدى تەكبىرى مۇتلەق دەيمىز. ئاۋۇ بەلگىلەنگىنى. ماۋۇ مۇتلەق دېگىنىمىز قانداق ۋاقىت ئوقۇسا بولىدۇ. يولدا ماڭغاچمۇ ئوقۇغىلى بولىدۇ. جاينامازدا ئولتۇرۇپ ئوقۇغىلى بولىدۇ. نامازنىڭ ئالدىدا ئوقۇغىلى بولىدۇ. نامازدا تەسبىھ تەھلىل ئوقۇپ بولاپ كېيىن ئوقۇغىلى بولىدۇ. بازارغا بارغاندىمۇ بولىدۇ. دېمەك، مۇشۇ ھېيت كۈنلىرىمىزدىكى، مۇشۇ 10 كۈننىڭ ئىچىدە ھاجىلىرىمىز بىلەن 13-، 14-كۈنگىچە نىسبەتەن ھەممىمىزنىڭ ئۆزى ئەڭ ئۇلۇغ قىلىدىغان ئەمىلىمىز نېمە دېسە، تەكبىر. مۇشۇ تەكبىرنى جىق ئوقۇشىمىز لازىم. بۇنى مەخپىي ئوقۇساق، ئەتراپتىكىلەر ئۇنداقمۇ بولىدۇ. لېكىن جەھرەن ئوقۇشىمىز ئەۋزەل بولىدۇ. باشقىلارنىمۇ ھەرىكەتلەندۈرۈش، باشقىلارغىمۇ ئۆگىتىش، ئۇنىڭدا رىيا يوق. باشقىلارمۇ ئۆگىنىۋالسۇن، مەندەك ئوقۇسۇن مانا دەپ تەلىم بېرىش نىيىتىدە ئوقۇساق بولىدۇ. شۇڭا ئۇ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ، رەزىياللاھۇ ئەنھۇ، توۋلاپ ئۈنلۈك ئوقۇغاچقا بازاردا ئوقۇغىلى بولدى. ئىككىيلەن تەكبىر ئوقۇغاندىن كېيىن، بازارنىڭ ئادەملىرىمۇ ئۈلگىچە تەكبىر ئوقۇپ كەتتى دەيدۇ. شۇڭا بىزنىڭ بۇ ئىبادەتلىرىمىزدىن بىرسى تەكبىرلەرنى ناھايىتى نېمە ئوقۇشىمىز لازىم ئەمدى؟ كۆپ ئوقۇشىمىز لازىم. شۇڭا تەكبىر ئىككى قىسىم، بىرسى ساناقلىق، بىرسى سانسىز. ساناقلىقى ۋاجىپ، 23 تەكبىر، ئۇندىن باشقا تەكبىرلەر ھەممىسى سۈننەت. ئەمدى بۇ كۈنلەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئەۋزەلىيەت بولغان كۈنلەرنىڭ ئۆزىدە، مەسىلەن، نېمە سەۋەبتىن ئەۋزەل بولدى دېسەك، باي دەپ ئۆتتۇك. ئەۋزەل بولۇش بىرىنچىدىن، ئاللاھ ئەززە ۋە جەللە ۋە لەيالىن ئەشرىن دەپ بۇ 10 كۈن بىلەن قەسەم قىلغانلىقى. ئىككىنچى، مۇشۇ 10 كۈننىڭ ئۆزىدە ئاللاھنى كۆپ زىكىر قىلىڭلار دەپ بۇيرۇغانلىقى. ئۈچىنچىدىن، بۇ 10 كۈننىڭ ئۆزىدە ھەجنى ئاللاھ پەرز قىلغانلىقى. تۆتىنچىدىن، پۈتۈن دۇنيادىكى ئەھلى ئىسلام ئاللاھ يولىدا ئىسمائىل ئەلەيھىسسالامنى ئاللاھ يولىدا بوغۇزلانغان ئەمەلنى خاتىرىلەپ، بۇ ئۇلۇغ ئەمەلنى ياشاتىپ، 4000 يىللىق ئالدىدىكى بولغان تەۋھىد، 4000 يىلنىڭ ئالدىدا بولغان ئىسلام، شۇ ئىسلامنىڭ جەۋھىرىنى دۇنياغا كۆرسىتىپ، تارىخنى ئەسلەشتىن ئىبارەت. ئەمدى بۇ ئىبادەت قان تۆكۈش ئىبادىتى، مانا بۇ بىر ھېيتىمىزدا بار. شۇنىڭدەك تەكبىرلەر بار. ئەمدى بۇنىڭدا يەنە بۇنداق ئەۋزەل بولاپ كېتىشتە، مەسىلەن، بۇنىڭدا روزىمۇ تېپىلدى، نەپلى روزا ئەۋزەل دېدۇك. زىكرى تېپىلدى، تەكبىر تېپىلدى، ھەج تېپىلدى، روزا ھەم تېپىلدى، ناماز بار، يەنى بۇ نامازنى ھەم ئوقۇيمىز ھېيتلاردا. مۇشۇ ئارقىلىق بولغاندىن كېيىن جىق ئىبادەتلەر تېپىلغاچقا، بۇ كۈنلەر ناھايىتى ئەۋزەل بولغان كۈنلەر. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللاھ ئەززە ۋە جەللە بىزگە ئىككى ھېيتنى قىلىپ بەردى. بىرسى رامىزاندىكى روزا ھېيت، بىرسى مۇشۇ قۇربان ھېيت دېگەن. پەيغەمبىرىم ئاتايىتەن بىزگە بۇ كۈنلەرنىڭ ھېيت ئىكەنلىكىنى ھەم بايان قىلدى. ئەمدى بۇنىڭ ھېيت بولۇشى، يەنى ئۇلۇغ بولۇشى نەدە؟ ئەڭ مۇھىم نۇقتىسى نەدە دېسەك، ئەڭ نۇقتىسى ئەرپات كۈنلۈكتە پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالام ئاشۇ جامائە 140 مىڭ ئەتراپىدا ساھابىلار بىلەن ئاشۇ ئەرپات تېغىنىڭ ئۆزىدە پەيغەمبىرىم تەبلىغ قىلدى. شۇڭا ئىككى نامازنى جۈپلايتتى ئەرپاتتا. نېمىشقا پېشىن بىلەن ئەسىرنى جۈپلاپ ئوقۇيدۇ، شام بىلەن خۇپتەننى مۇزدەلىپىدە جۇلغاپ ئوقۇيدۇ دېسە، ئاشۇ ۋاقىتنىڭ ھەممىنى ئاشۇ ئاللانىڭ دىنىنى يەتكۈزۈش، ۋەز-نەسىھەت قىلىشنىڭ نەقەدەر مۇھىملىقىدىن. شۇ پەيغەمبىرىم توختىماي تەبلىغ قىلغان ئەرپات كۈنلۈكتە. پېشىندىن تارتىپ خۇتبىنى ئوقۇۋېتىپ، تا ئاشۇ ناماز شامدا ئان ئەرپات تۈگەيدۇ، ئان مۇزدەلىپىگە ماڭىدۇ. شۇنداق چاققىچە توختىماي تەبلىغ قىلغان. شۇ تەبلىغات، ۋەز-نەسىھەتنىڭ ئۆزى قىلىۋاتقان مەزگىلدە جانابى ئاللا تائالا، «اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا» دەپ نېمەتنى تولۇقلىغانلىقى، دىننى كامىللاشتۇرغانلىقى، ئىسلام دىنىدىن ئاللا رازى بولغانلىقى. ئانداقتا كىم ئىسلام دىنىدا چىڭ تۇرسا، ئانداق ئادەمدىن ئاللا رازى بولغانلىقى. مۇشۇنداق خوش خەۋەر بۇ. شۇڭا دىننى تولۇقلاپ بەرگەنلىك، ھېچقانداق يەردە چالا بىر نەرسە قالمىغانلىق، دىنغا بىر كىمنىڭ قوشاش كەتمەيدۇ، بىر كىمنىڭ ئېلىۋېتىش كەتمەيدۇ، ئۇنىڭ ئېلىشى يوق، سېلىشى يوق. بۇنى ئاللا مۇكەممەل قىلىپ بولغان دىن دەپ ئاللا قۇرئاندا مۇنۇ مۇشۇ ئايەتنى بەردى. مۇشۇ ئايەت بىزگە ئەڭ چوڭ نېمەت بۇ. يەھۇدىيلار ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى بىر كۈنلۈكتە، «ئەي ئۆمەر، ئەگەر ئاشۇ ئايەت بىزگە چۈشكەن بولسا، ئاشۇ «اليوم أكملت لكم» دېگەن ئايەت سىلىگە چۈشۈپ قالدى. ئەگەر ئاينىدا ئايەت بىزدە يەھۇدىيلارغا چۈشكەن بولسا، بىز شۇ كۈنى چوڭ بايرام قىلىۋاتاتتۇق. خوشلۇق ئىچىمىزگە پاتماي، يىلدا خاتىرىلەيدىغان بايرام قىلىۋاتاتتۇق» دەپتى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېدى، «بىلمەمتىكىن دەمسىلەر سىلەر بىزنى؟ بىزمۇ ئەلۋەتتە بىلگۈلۈك، بىزمۇ بايرام قىلغۇلۇق. شۇڭا ھەر جۈمە كۈنلۈكنىڭ ئۆزىدە بىز بايرامىمىز دەپ جۈمە كۈنىنى ئىسلام بايرام قىلىپ بېكىتتۇق. بۇ ئەليەۋمە ئەكمەلتۇ لەكۇم، پەيغەمبىرىم ئەرپات تېغىدا تۇرۇۋاتقان ۋاقتىدا جۈمە كۈنلۈكتە، بۇ ئايەت جۈمە كۈنلۈكتە چۈشكەن. بىزمۇ جۈمە كۈنلۈكنىڭ ئۆزىدە ھەپتىنىڭ بىر كۈنى بولغان بايرام قىلدۇققا. بىزمۇ قەرەپ قويمىدۇق، تاشلاپ قويمىدۇق. بىزمۇ بۇ ئاللانىڭ كالامىنىڭ قەدرىگە يەتتۇق دېگەن. شۇ جەھەتتىن بۇ يەھۇدلارنىڭ ھەسىدى ئاشۇ ئايەتكە كەلگەن. مۇشۇ ئايەتنىڭ چۈشكەن كۈنىسىنى بىزمۇ بايرام قىلدۇق دەپ قالغان. شۇڭا ئۇ ئايەت بىزگە ئەڭ كاتتا بىر خوش خەۋەر، بىر ئايەت بۇ. ئاللانىڭ كاتتا نېمىتى بۇ. بىز قاتتىق ئۇنىڭدىن رازى بولۇشىمىز لازىم. ئەگەر ئاللا بىزنىڭ دىنىمىزنى چالا قويغان بولسا، قانداق يېنىڭ ئۆزى بىلەن دىننى تولۇقلادۇق؟ قايسى ئىنسان ئۆزىنىڭ ئەقلىنى، پىكرىنى باشلاپ دىننى قالايمىقانلاشتۇرتتى؟ ئەمدى مۇشۇ دىنىل ئىسلامدىن ئاللا رازى، بىزنىڭ ئىسلامىمىزدىن ئاللا رازى بولدى ئىسلامدىن. ئەگەر بىزنى ئاللا ئىسلامدا قىلمىغان بولسا، قايسى ھاراملارنى يەئىدۇق، قايسى يالغان سۆزلەرنى قىلائىدۇق، قايسى زۇلۇملارنى قىلائىدۇق. ئاللا ئىسلامدا قىپتى، زۇلۇمدىن ناراق تۇردۇق، ھارامدىن ناراق تۇردۇق، يالغان يوپۇڭدىن ناراق تۇردۇق، ساختىپەزلىكتىن ناراق تۇردۇق، ھەر تۈرلۈك ئەدەپ-ئەخلاقلارنى مۇكەممەللەشتۇق. مۇشۇ ھەممىسى نېمە سەۋەبتىن؟ ئىسلامدىن. بۇ گۆھەر ئىسلامنى ئاللا بىزگە مۇكەممەل قىلىپ بەرگەنلىكى ئايەت ئەڭ بىزگە ئەڭ خوش خەۋەر. شۇڭا مۇشۇ ئايەت مۇشۇ كۈنلەردە چۈشكەچكە، بۇ كۈنلەرنىڭ ئۆزىنى ناھايىتى قەدىرلىشىمىز لازىم. خوش، خوش. ئەمدى قەدىرلىگەندىن كېيىن بىزنىڭ قېرىنداشلىرىمىزنىڭ ئەڭ مۇھىمى، ئەمدى تەرتىپكە تىزساق، تەۋبە مۇھىم. تەۋبە مۇھىم. ئاللا تائالا ۋە تەقەددەس، ۋە تۇبۇ ئىلەللاھ جەمىئەن ئەييۇھەل مۇئمىنۇن لەئەللەكۇم تۇفلىھۇن. خوش. ئەي مۇئمىنلار، ھەممىڭلار تەۋبە قىلىڭلار دەيلى. مۇشۇ تەۋبە ئىبادىتى نۇرغۇن كىشىلەر قەدرىگە يەتمەيدۇ. بىزگە ئەڭ ھالەتتىكى ئاللا بىزگە قويۇپ بەرگەن چوڭ بىر نېمەت بۇ تەۋبە. مۇشۇ كۈنلەردە، مەن مۇشۇ كۈنلەردە روزا تۇتۇپ، مەسىلەن، تەسبىھ تەھلىل جىق ئوقۇپ، ھەم مۇشۇ ھەجگە بارالمىساممۇ قۇربانلىق قىلىپ، مەن بىر ئاللاغا يېقىنلاشسام بوپتۇ دېگەن ئادەم، قۇربانلىق قىلىپ، روزا تۇتۇپ قىلىشتىنمۇ ئەڭ ئەۋۋىلى نېمە دېسە، تەۋبە. ئاللاغا قايتىپ. ئاللاغا قايتىش كېرەك. ئەي ئاللا، ئۆتەپ كەتكەندە قىلىپ سالغان گۇناھىمغا پۇشمان قىلدىم. مۇندىن كېيىن قىلماسلىققا ساڭا ۋەدە بەردىم. مەن قىلغىنىمغا پۇشمان قىلدىم، قىلماسلىقىمغا ۋەدە بەردىم. ئەمدى قىلىپ كۆنەپ قالغان گۇناھىمدىن توختىدىم. مەن مۇھىمدا دېسە تەۋبە بولدى. قىلغان گۇناھىدىن توختىدى. ئۆتەپ كەتكەنگە پۇشمان قىلدى. مۇندىن كېيىن قىلماسلىققا ئىرادە باغلىسا، تەۋبە. بۇ ئەڭ ئۇلۇغ ئىبادەت بۇ. ئانىدىن تۇغۇلۇپ پاك قېتىقىدى ماۋۇ. گۇناھى كەبىرنىمۇ يۇۋالايتتى تەۋبە. ئەمما تەۋبە قىلماي روزا تۇتۇپتۇ، سەدىقات قىپتۇ، غەيرىي ئېھسان قىپتۇ دېسە، سېغىر كىچىك گۇناھلىرى پاك بولۇپتۇ، يوغان گۇناھ دەسسەڭلىك تۇرۇپتۇ دەپتىردى. شۇ، شۇ. ئەمما تەۋبە قىلىۋالسا ئىنسان، چوڭ گۇناھلارنىڭ ئۆزىمۇ يۇيۇلۇپ كېتىدۇ. شۇڭا تەۋبىنى چىڭ تۇتۇش كېرەك. ئىككىنچىسى، مىللىتىمىز ۋاقىتنى پۇرسەت بىلىشىمىز، غەنىيمەت بىلىشىمىز لازىم. ئاللا تائالا، ۋەللەزى جاھەدۇ فىنا لەنەھدىيەننەھۇم سۇبۇلەنا دېگەن ئايەت بار. خوش. بىزنىڭ يولىمىزدا تىرىشىپ، ۋاقىتنى قولدىن بەرمىگەن، ياشلىقىنى قولدىن بەرمىگەن، ساغلاملىقىنى قولدىن بەرمىگەن، كۈچ-قۇۋۋىتىنى قولدىن بەرمىگەن، ئەقلىي ئىدراكىنى قولدىن بەرمەي، نېمىدە قابىلىيىتى بولسا، شۇ قابىلىيەتنى ئاللاھنىڭ يولىدا ئىشلەتكەن بولسا، بىز ئۇنى كۈندىن كۈنگە، كۈندىن كۈنگە ھەق يولىنى تېپىشقا يولنى ئېچىۋاتىمىز دەيدۇ. ئانداق بولغاندا، مۇشۇ كۈنلەرنىڭ ئۆزىدە بىز ۋاقىتنى نېمە بىلسەك، غەنىيمەت بىلسەك، ياشلار ئۆزىنىڭ ياشلىقىدا، مەسىلەن، كۈچ-قۇۋۋىتى پۇر، مۇشۇ قۇۋۋەتلەرگە ۋاقتىدا كۆپ ئەمەللەر بىلەن مەشغۇل بولۇۋالدى، ئىلىم ئوقۇيدىغانلار ئىلىم بىلەن بولۇۋالدى. ئابىدلەر ئابىدلىق بىلەن، ھاجىلەر ھاجىلىق بىلەن، زاكىرلەر زىكرىسى بىلەن، مۇجاھىدلەر جىھادى بىلەن، قايسى ئەمەلگە تاقىتى يەتكەن ئادەم بولسا، شۇ ئەمەلنىڭ ئۆزىنى شۇ مۇشۇ كۈنلەرنىڭ ئۆزىدە، ئۇلۇغ كۈنلەردە شۇ ئەمەلنى كۆپ قىلغان بولسا، ئاللا كۈندىن كۈنگە قەلبىنى ئېچىپ قويىدۇ، قەلبىنى شەرھلەندۈرۈپ، نۇرلاندۇرۇپ قويىدۇ. ھىدايەت تاپىدۇ، كۈندىن كۈنگە ھىدايەت تاپىدۇ. شۇڭا بىز پۇرسەتنى غەنىيمەت بىلىشىمىز لازىم. بولۇپمۇ بىزدەك بىر زۇلۇم قىلىنغان مىللەت، زۇلۇم قىلىنغان جامائەت، بىرىنچىدىن بىز ئاللاغا قاتتىق ئېسىشىمىز لازىم. چۈنكى ئاللا قۇرئاندا نېمە دەگلىك دېسە، ۋە مەن نەسرۇ ئىللا مىن ئىندىللا. خوش. غەلىبە پەقەت ئاللادىندۇر دەگلىك. ئىن تەنسۇرۇللاھ يەنسۇركۇم. سىلەر ئاللانىڭ دىنىغا ياردەم بەرسەڭلار، ئاللا سىلەرگە ياردەم بېرىدۇ دەگلىك. ئانداق بولغاندا بىز ئەڭ ئەۋۋەل ياردەمنى بىز ئاللادىن كۈتۈش كېرەك. ئۇندىن كېيىن قولىمىزدىن كېلىشىچە سەۋەبلەرنى، ھەرىكەتلەرنى، تىرىشىشلارنى ۋەسىلە قاتارىدا ئىشلىتىشىمىز لازىم. خوش. ئۆمدە، تۈگۈرۈك، رۇكۇن ئاللانىڭ ياردىمى بولۇشى لازىم. شۇڭا بىزدەك بىر زۇلۇم قىلىنغان مىللەت، بىلە مۇشۇنداق كۈنلەرنىڭ ئۆزىدە، بولۇپمۇ ھاجىلىرىمىز ئەرىپات تېغىدا دۇئالار ئىجابەت بولۇۋاتقان، ئاسماننىڭ ئىشىكىنى ئاللا ئېچىۋېتىپ، ئەرىپات كۈنىسىدە پۈتۈن پەرىشتىلەرنى يەر شارىغا قالىتىپ، كۆردۈڭلارمۇ ما نەچچە مىليون بەندىلىنى؟ مەن بۇنىڭ گۇناھىدىن ئۆتتۈم. ئادەم ياراتماپتۇ دەڭتىڭلار. ئادەم ياراتمىساڭ ياخشى بولاتتى دېگەندەك گەپتىڭلار. مانا ما پەرىشتە ئادەملەرنى يارىتىپتىم، بۇلار ھەممىسى تەۋبە قىلىپ كەلدى، لەببەيك ئاللاھۇممە لەببەيك ئوقۇپ كەلدىغۇ. كۆردۈڭلارمۇ ما بەندىلەر؟ مۇشۇ بەندىلىرىمنىڭ گۇناھىدىن بىردىن ئۆتتۈم دەپ ئاللا ئايدا مەرھەمەت قىلىپ، ئاسماننىڭ ئىشىكىنى ئېچىۋاتىدىغان كۈن. مۇشۇ كۈن ئالدىمىزدا بار. خوش. شۇڭا مۇشۇنداق پۇرسەتلىك شەرت-شارائىت كۈننى بىز چىڭ تۇتۇپ، ئاللادىن ياردەمنى ھەقىقىي سورىساق، ھېككىن كىللىكام سەۋەبلىرى ئاشكارىلىنىدۇ، يوللىرىمىز ئېچىلىدۇ. ھەرىكىتىمىز غەلىبە قىلالايدۇ، تىرىشچانلىقىمىز ئۈنۈمسىز بولمايدۇ. بارلىق ماددىي قىلغان سەۋەبلىرىمىزمۇ تېز، تېز، تېز ئاللانىڭ ئىزنى بىلەن ئەمەلگە ئاشىدۇ. شۇڭا ئاللا شۇنداق خالىۋاتسا، ئۇ ئىش بولاۋېرىدۇ. ئىننەما ئەمرۇھۇ ئىزا ئەرادە شەيئەن ئەن يەقۇلە لەھۇ كۇن. ئاللا كۇن دەش كېتىدۇ. كۇن دېسەم، بىزنىڭ بار دۇنيادا قىلغان ھەرىكىتىمىز ئەمەلگە ئاشىدۇ. خوش. شۇڭا قاتتىق تىرىشىشىمىز لازىم. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن ناھايىتى گۈزەل شەرھى لەپەلە. دېگەنلىرىدەك، ھەقىقەتەن رەببىمىز ئۆزىنىڭ پەرىشتىلىرىگە بەندىلىرىنى كۆرسىتىپ پەخىرلىنىدىغان، بەندىلىرىنى ماختاپ، ئاشۇنداق قىلىدىغان مۇشۇنداق كۈنلەردە شۇ ئەرەفات مەيدانىدا تۇرالمىغان بولساقمۇ، دۇنيادىكى يەنە ئۇ يەردە تۇرالمىغانلارغىمۇ يەنە نۇرغۇنلىغان گۈزەل ئەمەللەر بىلەن رەببىم ئۈمىدسىزلەنمەسلىك ئۈچۈن، ئاشۇلارغا ئوخشاش ساۋاب، گۇناھلىرىمىزنىڭ كەچۈرۈلۈشى ئۈچۈن نۇرغۇن ئەمەللەرنى يەنە بۇ 10 كۈننىڭ ئىچىدە بۈگۈندىن باشلاپ بىزگە پۇرسەتنى بەرگەن بولسا، ئەرەفات كۈنىسىدىكى ئۇ پەزىلەتنىمۇ روزا تۇتۇش ۋە باشقا نۇرغۇن ئەمەللەر بىلەن ئاشۇلارنىڭ دۇئاسىغا ئوخشاش بىز شېرىك بولۇپ، دۇنيانىڭ نەرىدە ياشايلى، ئۇ پەزىلەتتىن مەھرۇم قالماسلىق ئۈچۈن دۇئا قىلىشىمىزنىڭ قانچىلىك مۇھىم ئىكەنلىكى، ئاخىرىدا مۇشۇ گەپ بىلەن تۈگەتكەن بولساق، ئەرەفات كۈنىسىدىكى باشقا ھەرەمدە، شۇ ئەرەفات مەيدانىدا، چۈنكى ئۇ مەيداندا تۇرۇپ، ھەتتا مەن بىر نېمىدە ئوقۇغاندەك ئېسىمدە بار، مۇشۇ ئەرەفات مەيدانىدا تۇرۇپ ئۆزىنىڭكى گۇناھىنىڭ مەغپىرەت قىلىنغانمىدۇ، قىلىنمىغانمىدۇ دەپ شۈبھىلەنسىمۇ بولمايدۇ ئۇ يەردە. چۈنكى ئۇ مەيداندا تۇرغان ھەر قانداق كىشىنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلىۋېتىدىغانلىقىنى ئاللا ئەرەفاتنى ياراتمىغاندا دەپ ۋەدە بەرگەن دېگەندەك بىر گەپلەرنى ئوقۇغاندەك ئېسىمدە بار. ئۇ يەردە تۇرالمىغان بولساقمۇ، باشقا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى خەلقىمىزگە بۇ كۈننىڭكى پەزىلىتىدىن مەھرۇم قالمايدىغانلىقىمىزنى ئىككى ئېغىز گەپ بىلەن چۈشەندۈرۈپ تۈگەتكەن بولساق. بۇ كۈنلەردە بىز ھاجىلارنى دوراپ، ئۆزىمىزگە بۇ يەردە كەپەنلىك يۆگەپ، ئېھراملىق كىشىپ، خوش. بۇ يەرنى دۈيلەپ، جامائەتنى بۇ يەرگە يىغىپ، بۈگۈن ئەرىپات، مۇشۇ يەردە ئەرىپات قىلدۇق دەپ ئولتۇرۇش توغرا ئەمەس. ئۇ بىدئەت بولىدۇ. ئەمما شۇ ھەر بىر ئادەم ئۆزىنىڭ ئۆيىدە يا مەسچىتلەردە، خوش، شەخسىي، شەخسىي ھالەتتە، شەخسىي، شەخسىي ھالەتتە ئاللا تائالا ۋە تەقەددەسكە تىلاۋەت قۇرئان قىلىپ، دۇئا قىلىپ، ئاشۇ ھاجىلارنىڭ دۇئاسىغا بىزنىمۇ قاتقىن، ئى ئاللا، شۇنىڭ دۇئاسىنىڭ ئىجابەتتە بىزنىڭكىنىمۇ ئىجابەت قىلغىن، ئى ئاللا، دەپ ئاشۇنداق دۇئا قىلساق، ئۈمىدۋار بولساق، بىزنىڭكىنىمۇ ئاللا تائالا ۋە تەقەددەس ئىجابەت قىلىدۇ. خوش. بۇ بىر. چۈنكى پەزىلەت ھاجىغىلا خاس قىلماقلىق ئايەتتە. ئۇ پەزىلەت ھەج قىلىش نىيىتى بار. يا ھەج قىلىپ بولغان. ئەمدى ماڭا پەرز بولمىغاندىكىن دەپ قىلمىدى. بۇنداق مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىنىڭ ئۆزىگە شۇ كۈنلەردە شۇ ئەرىپات كۈنلۈكنىڭ قەدىر-قىممىتىگە يېتىپ، ئەمەل بىلەن، ئىخلاس بىلەن، زىكىرى بىلەن، تەسبىھ بىلەن ئولتۇرسا، ئاللا تائالا ۋە تەقەددەس يەنە ھاجىتىنى بۇلارغىمۇ بېرىدۇ. خوش. شۇڭا ئەرىپات كۈنلۈكتە روزا تۇتقان ئادەمنىڭ 2 يىللىق كىچىك گۇناھلىرى كەچۈرۈم بولىدۇ دېگىنىمىز ھاجىغا خاس ئەمەس، ھەج قىلمىغانلارغا بولىدۇ. ئانداق بولغاندا بىزلەرگىمۇ ئاللا ئەززە ۋە جەللە شۇ نېمەتتىن بەھرىمەن بولۇشقا ئاللا تائالا ۋە تەقەددەستىن ئۈمىد تۇتىمىز. ھاجىلارنى دوراشقا بولمايدۇ، ئەمەللىرىنى دوراشقا بولىدۇ. خوش، خوش. چۈنكى زىكىر، تەسبىھ، تەھلىللەرنى كۆپ ئوقۇساق بولىدۇ. شۇنى دەپ قويۇشىمىز لازىم، ئەمدى بۇ كۈنلەر شۇنداق ئۇلۇغ، ياخشى ئەمەللەر كۆپ ئەجىر بولىدۇ. ئەمدى گۇناھ قىلسىچۇ؟ مۇشۇنداق ئۇلۇغ كۈنلەرنىڭ قەدىر-قىممىتىگە يەتمەي، يا نامازنى تەرك ئەتتى، مەسىلەن، ياكى ھەر خىل كەيپى-ساپالىرىنى قىلدى. مۇنداق ئەھۋال قىلسىچۇ؟ يا بىكىم بىلەن ماجىرالاشتى، ناھەق ئۇرۇشتى، سوقاشتى، مۇنداق بولاپ قالسىچۇ؟ بۇنىڭ گۇناھىچۇ دېسە، ئاش باشقا چاغدا قىلغان گۇناھقا بىر كىشىلىك بولسا، ما كۈنلەردە قىلغان گۇناھقا ئىككى كىشىلىك بولىدۇ. قوش بولىدۇ. چۈنكى گۇناھ-مەسىيەتلەرنىڭ ئۆزى پەزىلەتلىك كۈنلەردە ساۋاب ئەمەلنىڭ ئۆزىنى قىلغان ئادەمگە ئەجرى كۆپ بولغاندەك، شۇ كۈنلەردە گۇناھ-مەسىيەتنىڭ ئۆزىنى قىلسا، گۇناھى تەڭ بىللە زىيادە كۈچلۈك بولىدۇ. ئۇنىڭ جازاسى ئېغىر بولىدۇ. ئۇ كۈننىڭ ھۆرمىتىنى قىلمىغانلىقى. ھۆرمىتىنى سۇندۇرغانلىق بولىدۇ. خوش، خوش. شۇڭا بارلىق ياشلىرىمىز بولامتۇ، ھەر بىر جامائەتلىرىمىز مۇشۇ كۈنلەرنىڭ ئۆزىدە گۇناھ مەسىيەتتىن ئۆزىمىزنى ناراق تۇتۇش لازىم. گۇناھدىن ناراق بولاپ تۇرۇپ، ئان دۇئا قىلساق، بۇ دۇئا ئىشتەك ئىجابەت بولىدۇ. ھەم ئۈنۈملۈك بولىدۇ. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن، ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن. مۇشۇ يەردە تۈگەتكەن بولساق. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى بۇ پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق. ھەقىقەتەن، ئۇستاز دېگەندەك گۈزەل مىنۇتلاردا، كۈنلەردە تۇرۇۋاتىمىز. يۇقىرىدا سۆزلەپ ئۆتۈلگەن بارلىق پەزىلەتلىك ئەمەللەرنى قولىمىزدىن كەلگەنچە ھەر خىل شەكىلدە ئادا قىلىشقا تىرىشايلى. ئاللا سۇبھانەھۇ تائالا ھەر بىرىمىزنى شۇ گۈزەل ئەمەللەرنى قىلىۋېلىشقا مۇيەسسەر قىلسۇن دەپ تىلەيمىز. رەببىم مۇشۇ مىللىتىمىزنىڭكى تارتىۋاتقان بۇ ئېچىنىشلىق كۈنلىرىدە بېشىمىز كېلىۋاتقان ھەممە سۆزلەپ يۈرۈشنىڭ ھاجىتى يوق. بۇ پەزىلەتلىك كۈنلەردە قىلغان بىرلىرىمىزنىڭ دۇئاسى ئىجابەت بولۇپ قېلىشى مۇمكىن. رەببىمگە شۇ سەمىمىيلىك بىلەن قىلغان دۇئالىرىمىزنىڭكى رەببىمگە ياراپ كېتىشى نەتىجىسىدە مىللىتىمىزنىڭ ئۈستىدىكى بۇ ئېغىر زۇلۇممۇ كۆتۈرۈلۈپ كېتىپ قېلىشىنى ئەلۋەتتە ھەر بىرىمىز ئارزۇ قىلىمىز، ئۈمىد قىلىمىز. شۇ ئىشەنچ بىلەن، شۇ ئۈمىدىمىزنى ئۈزمەسلىك روھى بىلەن دۇئا قىلىشقا تىرىشايلى. ئاللا ئۆمۈر بەرسە، يەنە بىر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكۈچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.